IDP. No more war. No more war. No more war. Peace is only choice. Peace is only choice. Peace is only choice. Peace is only choice. We demand justice. We demand justice. No more war. No more at Tigray. No more war. No more war at Tigray. We need justice. We need peace. We need to live. We are humans. We are humans. We are Ethiopians. We need to live. We need the justice. Thank you very much. قطيلو نصفوني حساب لطيفة وعدو شام ما نتفو حظو يقولو نعر الرايت وانا الناد نعرني نعر الرايت وانا الناد نعرني እሺ ፕሮግራምና ንጀምር ለና ኢና دانية تريد ولا؟ من انتاي غيرو من انتاي كسرحنا تقبو يسرحن انتاي كي تسرح استرفنا قالو الطيفنا خنسرحو حزبنا نمبربتو خملس نور من محدار كتكل نمغوار زخول سرحتي تصواتنا نسرح زبلي بوغن عمقله كل النجر حجمه كان حج وصايب استجبر أكيدا منقست منزع له خذ بالحيلي بريتوريا فريسوس لازلو خم بحدش رينا وجشيت كنقبرينا زبل أشكع اللي جنبيرو له مسنا مناي دقة حيلتات اللي علو كله مبزحتي يوم بتقراي أو اشتغل دعامات استفزم وجبنات مستفزم أنا شعبي حيلي خوينو كوابتات كترامس أو زواج أرنا أفريقيا أو السودان ترى هذه يكون سبب خالد كوابتاتون كزرق زكاة صغير له حيلي بريتوريا بعرف أفريقيا النهار كم بحدش كدارادر نزين جوار زخل لما دقنا بمشتان أو السودان سنا فقود خالد بتاتاتون ناتوصلوا حدش عقمي حدش وتر إنه مفتار زكاة صغير له خناتات له حزون سقط نجبر بفيدرالي خن بخالد وجنات
بريتوريا تاي فصمنا تاي فصمنا نزبل تصواصيونا قلطفنا تغباراو نغورو لخنታት ክፍጠር ጻውዒት ክነቅርብ ከለልና ተፈናቀል ክምለስ ከለሎ ሕገ መንግስቲ ዘረጋገጾ ናይ ትግራይ ቦታታት ብዙሕ ግዜ ደጋገሚ ቦታና ያረክበና ዝባሃል ዘረባ ቦታ ናይ ተፈናቀልቲ ናይ ሕወሓት ዝባሃል ቦታ የለን ናይ ትግራይ ቦታ በጀት ምዕራብ ትግራይ ሕዙን ትግራይ ዝምደብ ክሳብ ቀረባ ግዜ በጀት ጠጦ ዝወለሉ ምክንያት ምርዳይ ካል ኣብዚ ጉዳይ እዚ ክላሪቲ ክሎና ዝግባ ፌደራል መንግስቲ ናይ መማህራን በጀት ናይ ጥዕና ባጀት ኣይኸፍልን ኣይምድብን ናይ በጀት ድጎም ኣይዝን ትግራይ ግን እትሕማቅ ነገር ዓርሳ ትኽእልት ነበረት ክልል ናይ ስርቅን ናይ ገበንን ኔትወርክ ጥራሕ ስለ ዝተቆፃፀራ ዓርሳ ካብ ምኻል ሓሊፋ ንኻሊኡን ክትሕግዝ ትኽእልት ነበረት ትግራይ ናይ ውሽጢ ኣታዊኣ ንኹናትን ንወረ ኹናትን ጥራሕ ስለ ዝውዕል ናይ ፌደራል መንግስቲ ጥራሕ ትፅቢት ምግባር ከም ዓብይቁ ነገር ተቆፀረሉ ኩነታት ፈጢርና ኣለና ፈጢሮም ኣለው እዚ ከውቃዕ ክእል ኣሎ እዚ ማለት ከምቲ ኣቀዲምኩም ትብልዎ ዝነበርኩም ፌደራል መንግስቲ ሕዙን ማሕበራዊ ኣገልግሎታት ብፌደራል ክወሃቡ ዝግብኦም ማሕበራዊ ኣገልግሎታት ጠጠው ክብሉ የብሎምን ብኩሉ ዓይነት መንገዲ ህዝቢ ትግራይ ክረኽቦ ዝግባእ ኣገልግሎት ክርከብ ክእል ኣሎ ነዚ ዝዕንቅፍ ዘሎ ሓይሊ ብሓደ ብካሊእ መንገዲ ዝእለየሉ ኩነታት ኣብ ንገብሮ ቃልስና ኣጠናኺርና ዝሓፀረ ግዜ ክፍታሕ ዝኽእለሉ ኩነታት ክስራሕ ክእል ኣሎ ትግራይ ኣካል ሙሉእ ኣካል ናይቲ ፌደሬሽን ትኾን ኣለዋ بريتوريا بلغها مرغغاز مالت اكل تفيدريشن مليا تخون مالت خالد لي تهاليو خالد لي سرعه بزلو منقد زخيدلو منقد كليو كاوصاي غوجله دحرت بريتوريا خيفصم معنقف فيدرال منغستي بتدغاغام زغبرنا يوم سمعت بفلاي مጨረሻ 2010 شوعتن نمفصم دارغان اي صدت حيلتات يكون كلهم عين التواريدهم تسمعنا له يترفه ناب دحريت كملس مغبار بزعوا تفناقلت محساب زي خنس ناتهم تقبي حساب زي ترغاغص ملت حزب تግራይ ولا تصنقق تتوده زي انتايم زغونو دحرات زفطرو شجر مخانو عند عدينا نغلص كنخللنا سكفتاتات كنوغدلنا فيدرال منግስት بزوقس خوقسلو فيدرال منግስት بزنقفخ نقفخللو ابزو ጉዳይ እዚ حزون تخون فيدرال منغستي نصابا صمو انتاي فصمنا انتاي فصمنا نيلنا قلطفنا زعقف زول حيلي تفناقلتنا مبربتهم زبلسلو سرع من محدار فطر زغللو مرصا زغبرلو خنታት نفطر زبل قلصي متكللو اذا متكلسي تزيفتش خايو ناي بحق ديو ناي بحق ناب زبل ترتانታት كتو يغبال حزون تخونه ازي حزبنا كمتحاجه حزو ناي بكوناتن بورا هوناتن حزبنا ناو حدغا يودق زل حيلي عقب كبال خللو بريتوريا استفروا المخنيات كلهم ديليتاتنا كلهم باغتاتنا كاوخينات وصاي بسلام طرح كنود سلاستحسب انت زي خوينو مس فيدرال منغستي بحدين بخال منقد زلونا فلالاي مس بلصقنا بارتي بحدين بخال منقد زلونا فلالاي سلا زي نبره وي سلا زطفه يكون حزون تهونه زخونه يكون ديليت يالونا زخونه يكون حتوتات يالونا افلالايتنا بسلاماون منقد دمفصام زخل سرح كنسرح انا كننقاسقس غبنا كم تستوعله فيدرال تايغر زبل لاي بريتوريا فصاصما اب نصواصو لسعات من انتي يسرحو تايغو غوديلو زبل بغلصي ndمصلو خنታት ስለዝፍጠር زي نريلو مخنيات له كاخينات وصاي منباري كالن يلو زامن حيل ግን ዝሞተሉ خينات يكونه ወይ ናይ ቀረባ ቤተሰባታቶም በስድራታቶም ዝሞተሉ خينات يكونه አዴታት دقن 4-5 دقن زسوات زقورو يقولعت كيترفه كواغوانا تمنطلو دق 16-17 عام دربرب غبنوني زفصملو خدታት يزلو ስለዚህ ትግራይ غبن ኣብ ልዕል غبن ዝፈጸመ ሻዕብያ መጻወት ክትኾን ዝገበረ ሕዙን ደቅና እናገፈፈ ፈቆዶ ካምፕታት ሳሕል ፈቆዶ ካምፕታት ሱዳን ናደርበይ ዝርከብ ሓይሊ عقب كبهال خللو فدرال حلافينه لو انتبهال
ህዝብ ትግራይ አካል ህዝብ ኢትዮጵያ አውስ ዝመጽ ዘሎ መንእሰይ ስደተኛ የሆነ ነው ዓዱ ስለ ዝመጽ ዘሎ ግን ተፈናቀሊ ንዓበይቲ ማሕበራዊ ሽግራት ይሳጣሕሎ ንዓበይቲ ናይ ናብራ ሽግራት ይሳጣሕሎ ናይ ዓበይቲ ናይ ጸጥታ ሽግራት ይፈታሕሎ ተወዲብና እዚ ጉዳይ እዚ ክፍታሕ ፌደራል መንግስቲ እውን እኹል ቆልዓታዩ እዚ ጉዳይ እዚ እኹል ትኹረት እዩ መንእሰይ ትግራይ ናብ ዓዱ ክሳብ ዝምለስ ናብ መረበቱ ክሳብ ዝምለስ ከም ማንም ዜጋ ተኸቢሩ ዝነበረሉ ኩነታት ምፍጣር ክሰርሕ ክኽእል ኣሎ በዚ ኣጋጣሚ እዚ ምምሕዳር ኣዲስ ኣበባን ከንቲባ ኣዳነችን ኣብዚ ጉዳይ እዚ ዝጀመሮ ምንቅስቃስ ስለ ዘሎ እግረ መንገደይ ከመስግን ይደሊ ናይ ትግራይ ጉዳይ ምፍታሕ ኩናት ምውጋድ እዩ ልዕሊ ኩሉ ግን እቲ ሽግር ዝፍታሕ ብሓይልታት ፖለቲካ ትግራይ بحزب تግራይ ማእከል ብዝገበረ ምንቅስቃስ እዩ እዚ ማለት ፌደራል መንግስቲ ዝግብኦ ሓላፍነት ክዋጽእ አይውልም ማለት ኣይኮነን ሕዝቡን ሻዕብያ ዝሓዞም ገዘፍቲ ናይ ኢሮብ ናይ ገርሁስር ናይ በእገላ ናይ ኣዲያቦ ከባቢታት ኣሎ እዚኦም ክልቀቁ ክእለሎ ፌደራል መንግስቲ ናይ ኢትዮጵያ ዓለም ለኻው ጆብ ናይ ምኽባር ሓላፍነት ኣሎ ሓላፍነቱ ክዋጽእ ክእለሎ نحنا أو ناي تقرأي ناي وش تصدقها كحبزق مكلاكي أو زي سرعو كأتو زكبر تعري هون عن نلعب زلنا حلاف إن تغواص أنت بهال بمحور رايحون بإيكونومي ورق قبل أنت في السم زيجاتها تيجي كجورة زكبا خجبر اللون هذا زلنا كينات كوكر زد الحيلي أورا أورد زول عواجي وجه زلنا سلازي بقول سوق ولا قوانا فتح ممسي حيلتات بوليتيكا تقراين هزو تقراين تخونو فيدرال منغستون درشا هو صاحب زلو بزقات امزي صاويتنا كنغرم دلي توديونا زراي كلهم شكرات بفيدرال زراي يخونو بخالوت اوشتنا هو كرئيس كله شكرات توديونا نقالس لعل كله كن سلاماوي بزخونه انجيجمنت اب هاغرنا بزلو منقسقاس كله تساتفت خوينا تقراي بستماله منقدي نايت فيدريشن اكال تخونلو اب خالوت كبابتات زرئي زلو ناي لمعات منقسقاسات كم نور زقصرو زي كونس كم نور ان فاكت كم عقدست نغرات ترايوم حزب تراي حتوتاتو زملسلو خنات كنفطر كنسرع خنخللنا بزمدايزي فيدرال منغستي كساب حزي ولا بزحتم كوياتات تغورو تدغاغا مسترايو مكراتات لو نابغيت نزي متاو زغورو تعقستي كغصل خللو كدنا خللو زي حيل غجلازي دحر غجلازي نتي ግጭት ዞባው ንምግባር بግልጽ ውሳነ ወሲኑ حيلታት ናብ ሱዳን ጥራዘ ይኾነስ ናብ ቀረባ ደው ካልኦት ደዋት ኢትዮጵያውን ዘቀራርበሉ ነዘይድል ጎጽ ነዘይድል ሞትን ጥፋትን ዘውጽሕሉ ኩነታት ነው ስለዘሎ እዚ ጉዳይ እዚ ክሳብ መዓዝ ክጸድሕ ኢልካ ክትዛረብ ብጣዕሚ ከቢድ እዩ ስለዚ ኩልና ኣብዘለናሉ ሓይልና ጻዕርና ክንሕይል ቃልስና ክንሕይል ልዕሊ ኩሉ ዓለም ለኸ ማሕበረሰቡን እዚ ጉጅለዚ ዓገብ ክበሃል ከም ዘሎ ብዘይ ናሕስ መንገዲ ክገልጽ ብስተኻልና መጠን ጻዕርና ክንሕይል ከም ትልማዓንተ ንገብሮ ዘለና ሰልፍታት ጥራሕ ዘይኮነስ ብኻልኦት መዳያት እውን ኣብዚ ጉጅለ ዝጸቕጥ ጌርና ትግራይ ኣብዚ ሓፀረ ግዜ ዝሓሸ ሰላም ራህዋን ክትረክብ ትኽእለሉ ልዕሊ ኩሉ ግን ናብ ንቡር ክትምለስ ትኽእለሉ ኩነታት ክፍጠር ቃልስና ክንሕይል በዚ ኣጋጣሚ እዚ ክጽውዕ ይደሊ ብተወሳኺ ብፍላጥን ብዘይፍላጥን መሳርሒ እዚ ድሕር ጉጅለ ዝኾነ ብወለንቱ ብድሌቱ ናይ ህዝቢ ትግራይ ችግር ክፈትሕ ኢሉ ዝተጋደለ ኣብ ውሽጢ ሓይልታት ትግራይ ዘሎ ተጋዳላይ እዚ ናይ ጥፈት መንገዲ ንትግራይ ናብ ዝተማለ ጽንተት ዘብጽሕ እምበር ብዝኾነ ይኹን መንገዲ ሽግርና ዝፈትሕ ከም ዘይኾነ ፈሊጡ ብኹናት ዝፍታሕ ዋላ ሓደ ነገር ከም ዘይለ ተረዲኡ ነዞም ሰባት እዚኦም ከግልሶም ኣይቅበለኩም እንክብሎም ልክዖም ከፍልጦም በዚ ኣጋጣሚ ዘይ ጻውዒተይ ከቕርብ ይደሊ ኩሎም ኣብዚ መዳይ እዚ ዝነጥፉ ሓይልታት ናይዚ ጸላኢ ናይዚ ህዝቢ ጸላኢ ህዝቢ ትግራይ ዝኾነ ሓይሊ ዕድመ ኣብ ምሕጻር ኩሉ ዝከኣሎም እምኒ ክድርብዩ ጻውዒተይ ከቕርብ ይደሊ
ደገፍቲ ለውጥ ዝኾኑ ኩሎም ኣብ ዲያስፖራ ሲኹን ኣብ ካልኦት ዓለማት ዝርከቡ ኣብ ካልኦት ከባቢታት ዝርከቡ ተጋሩ ይኹኑ ደገፍቲ ትግራይ በዚ መዳይ ዝተጀመረ ቃልሲ ተጠናኺሩ ክቅፅል ንምግባር ኩሉ ዝከኣሎም ከበርክቱ በዚ ኣጋጣሚ ፃውዒተይ ከቅርብ ይደሊ ከም ኣካል ፌደራል መንግስቲ ናይ ትግራይ ችግር ብሰላም ክፍታሕ ብዝተኻለ መጠን ኣብ ዝሓፀረ ግዜ ናብ ልምዓታ ክትምለስ ዘለዎ ድሌት ብተደጋጋሚ እናገለፀ ፀኒሑ እዩ እዚ ተግባራዊ ንምግባር ብዝግበር ምንቅስቃስ ኩልና ዝከኣለና ነበርክት ዕድሜኦም ክሓፅር ኩሉ ክግበር ዝግብኦ ንግበር የቐኒየለይ ሰላም ንትግራይና ዓወት ንህዝብና የቐኒየለይ Shut